بیننده‌های گرامی، سلام علیکم. امروز یک دونه ویدیو دیگه بلده شما ارزا می‌گیرم. امرای عارف جان است از منطقه گورای شرداغ، ولسوالی مالستان. دیگه از شما بیننده تشکر اینم، بازم در خدمت شما قرار دارم. دیگه یه ویدیو از مر تا آخر مشاهده کنین انشاءالله. دای گل، دیگه اینالی مو دمو گودره آغیلی چی بشدیم، نام شی یاد مره، گورو. گودره آغیلی گورویم دیگه. منطقه گورو که کسان از اینجا دور باشه می‌تونه میتر واضح بینگرن. یک ده خانه که او طرف هسته، او رو باز گرفتیم، باز اونا محروم نباشه دیگه. امیت یک ریزه زوم نیم ده سر ازی. باز انشاءالله رینی امرا اسمت آشنا میشیم. اسمت هم امرا، اسمت جان باز این کسه بلده شما ازا معرفی نه. اسمت، عارف، سلام علیکم عارف. خوب هستی؟ بخیر، سلامتی، جان تو جوره، بخیر هستی؟ بخیر باش، سلامت باشی. در خدمت حال خود که یک معرفی کنی، باز کدام گفتنی دیره نداری بلده ازی بیننده. من عارف حسینی هستم از گورون شیرداغ. این منطقه به نام گورو است، گورون شیرداغ، شیرداغ مالستان. خب، برای ازی بیننده کدام گپی دری؟ والله ما گپی خاصی ندارم دیگه. خلاصه بیننده ها جاهایی که کمک لازمه. خب. دیگه کسایی که توان داره، خلاصه برای مکتب و راه و سرک اینا باید کمک کنه. آره. شما کورسای زمستانی ندارین اینجا بگی؟ والله کورسای زمستانی مو خلاصه جاهای دوردستیم دیگه. خودتان می‌بینید که کوه هست، کلا خانم کم است، سرک عمومی نیست در اینجی دیگه. او معلم ای چیزام که نمیه، به خاطر که دوره، کوه. خب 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 خب. همچین مشکلایی داریم. صحیح. چند خانه ده کل اینجی دمی چی؟ این حدوداً 30 خانه هستیم. 30 خانه؟ خب خب، بسیار خوب. حدود 30 خانه است. معلم نداری نه؟ معلم نداری. بچه ها بی سرپرست منده؟ بی سرپرست منده است. 30، 40 خانه هستیم. خب خب. تلاش کنه مردم، تلاش کنه کسایی که از اونجا هست، از او طرفا، باز بلده منطقه خو یگان تا استاد بگیرین. یک 20,000 یک استاد میه دیگه یک. 20,000 میه. خلاصه به خاطر که اینجا کدام درآمدی نیست، مردم توانش نداره. اگه از او جاها کمک کنه که خیلی خوب میشه. آفرین، خیلی بسیار خوب دیگه. والا خیلی کوه بلند بلند ده اینجی. کلگی منطقه شما میرخم سنگزاره بی؟ کلا سنگزاره دیگه. خیلی بسیار خوب دیگه. عجب، عالیه. مسجد شم دیگه دم مینه؟ مسجد خو از این فرق نمیشه، به خاطر که زیاد بلند نیست، هم سطح خانه. خب. فرق نمیشه مسجد. صحیح صحیح صحیح. خب، الان منطقه شم خوب میته باغ ماغ چیزا زیاد داره. باغ ماغ داره تابستان، الان زمستان دیگه بلگ ملگ نداره. آفرین. معلوم میشه تقریبا. از خودگون شم چی رقم هسته؟ خوبه، بد نیست. خب. مقداری بادام باغ ماغ هسته. صحیح صحیح، بسیار خوب دیگه. خب خب خب. بینندای گل، اموت که مینگرینید، ما دیگه این در رو بروی ازی خانه چی میگه؟ نامش یادم رفته. گورون شیرداغ برشته مردم امرای اسمت به عنوان یک همکاری. اسمت خود از ما هم در اینجی. عارف، عارف، ببخشی ما نام از تو زیاد ممره دیگه. اینال ما کم کم مردم مریم ده تیلو ده بریم، ده خودی منطقه رو بگیریم دیگه. ده ماجد بریم. ماجد کی کی هسته؟ اره. باز انشالله باشین امرای از ما بریم ده داخلی مردم اونجا بلده شما ازا معرفی کنیم، ببینیم. یعنی دیر خم را این اینجا میدین ده خچار کو رو برو. خو، بسیار خوب. اونو کو رو برو بنام چیز خیلی یاد میشه. او کو به نام کوی گروه. خب. یک رودخانه. اره. مو جلگه میگی، از اون چی تیر شده. اره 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 اره. جلگه خلاصه گروه، او طرفش مال گروه. خب. کوی گروه گفتم. صحیح صحیح. خوبه، بسیار خوب. بریم دیگه، آردیم بخیر. خب، ما رسیدیم این ده پالوی آو دیگه. یک خوب آو از اینجی، از این بال از شیله میه. اسمت، آو از شیله میه؟ عارف. عارف. بله، این آو از شیله میه. این آو از یک چشمه میه خلاصه. چشمه یه؟ چشمه یه. از مغز یک سنگ میه. تا. 30، 35 خانه که اینجا هسته امزی آب استفاده نه. زمین و همه چیز امزی، فقط از امی آب. خب، آفرین. ده تابستون زمستون می رقم آو زیاده؟ تابستان زمستان همین حال. کم و زیاد نمیشه. خب. خیلی یک چشمه خوبیه، در سرچشمه اگه بری خیلی یک جای دیدنیه. دیدنیه؟ بله. خب، اگه از این طرف مسیر بربشت یک دفعه اونجی مرم. دوره، نزدیکه؟ نزدیک، زیاد دور نیست، خیلی یک جای خوبیه. خب خب خب، بسیار خوب. آره، عجب. الای به نظر ما حیوانات این زیاد نگاه نه، گاو ما و چیزا. بله، حیوانات زیاد نگاه نه، گاو و گوسفند و بز و خب. این چیزا زیاد نگاه نه. گاوبن ماوبن هر کس بلدی خو دره دیگه. بله، گاوبن همه کس داره. صحیح صحیح صحیح. هر خانه وقتی داره. باغبندا ماغبندا زیاده ده اینجی تیلو؟ باغبند زیاده، بادام زیاده، باغ زیاده. جدیداً خیلی سیب زیاد چنده مردم. خب، این سالای اخیر سیب زیاد ده؟ سالای اخیر بله، سیب و شفتالو و چیزا زیاد چنده نیال باردار. آره. اینا لاردیم رسیدیم ده ماجید، ها؟ آره، نزدیک مسجد رسیدیم. ماجید رسیدیم، بیشت مو بینندای گل بریم ده منی ماجید که اونجی کیه، ها؟ اینجی قبرستانی شمیه؟ اینجی قبرستانی، ها. نه، خدا مرده ها رحمت کنه دیگه انشالله ره. خدا بیامرزه. خو. دو تا خاک سیده. آره. سید ده منی از ما شما از قدر عزت زیاد برخوردار به نظر میاد. بله، از قدر عزت زیاد. خاک سید که باشه باز او ره زیارت نه. محترم میشمره، آفرین. بله. زیارت نه. خیر خیر. بچه ها سلام علیک. شما چیز کار نید ده پیش ماجید؟ فیلم تو سیل نید؟ فیلم سیل نید میگم؟ ها. او تلفن از پیش تو. تلفن رو چرا ده منی پای قایم نیه؟ مثلا زی فیلم خو سیل کن، تلفن قایم نکن خو. آفرین بچه ها، دخسیش نشین. خب، بیننده بریم داخل، زنده باشی. شما هم داخل مین؟ آفرین بچه، بین دیگه داخل. از بریم داخل که. او ماشاءالله، خیلی. برارا سلام علیکم. خوب هستین؟ بخیرین، سلامتین؟ فضل خدا رو بخیر باشین. امیتی جمع شم جمع دیگه. علی. اینمی خیلی خوب کار است که شما ده ماجی جمع میشین، یک اتحاد برقرار نین، قصه نین قد یک دیگه خو. بسیار عالی دیگه. ما دیگه جای نداره دیگه، اینمی جای از ما کمینجه دیگه. اره، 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 اره. چطوری ده ماجیتای دیگه که ما مثلا اون طرفا مرم کلگی اینجی ملا ملا، اگان درس مرس شاگردا ره میده، اینجی ملا ملا نیه؟ ملا داره. خو. کمرش درد داره. خو، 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 خو. صحیح. امروز جمعه هم هست، کمرش هم درد نه. خانه هم زیاده. باز در اینجا کس راستی می یک چیز که کورس های زمستانی شما اشتنم اینجا را. این بچه ها کس کل بیکار بیچارگاه اینا سر بلده سرنوشت از یگان تلاش ننین شما. قدرت نداره، مردم قدرت نداره که گران بید یا معلم بیره. کلوش می‌خره بخشیشی. اره. خو. معلم بازی، معلم های زمستانی هم خو زیاد قیمت نیه، شاید باشه اگان ده یک زمستی اگان، خلاصه ایتر بگم ده 20,000، 25,000 اگان استاد خوب میه که شاگردار سرگرم کنه. اقتصاد یک جای 25 روپیه پیدا نمیشه، یک ساجیق می‌خری، 5 روپیه شیره. اره. خو، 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 بسیار خوب دیگه. انوی کاکای ما هیچ گپ نمی‌زنه. خوب هستی؟ اره. اگان قصای خوب کنه تو اینجا بیننده بنگرنه دیگه. اگان شعر. تو به خدا اگان دنه شعر بگی خیره چی نکو. پالون بگی باشه. بگی یک دنه رگمش. خب، بسیار خوب. گفتین کورسای زمستانی نیه، ها؟ نه. استاد نیه، نه؟ آره، استاد نیه. خب، خب، خب. استاد نیه، جمعه هم هست. کمرش هم درد نه. اره، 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 اره. کم مریضه. خو، خو. در کل ما گفتیم اگان تا معلم مو بودی، شاگردا بخی، یعنی بچه ها بیکار میگرده، آدم بخی عیش سرنوشت از او واقعا اینا ضایع میشه وقت چی. آره، وقت تیر میشه، این استاد باید میداشتی. زنه تو آدم مردم من غدر داده خو. اره. فیلم پوری کده چیز فقط بخش منافع خود خو. این الان تو برادر جان علمی فیلم پوری نی. ولی یک توت در ما برسه. یعنی فقط مورد کاروبار خود خو جور نی. دیگه قرار مورد پیسه که می‌گیره در جیب خو می‌زنی. یعنی مردم ممنه. سرنشگان مخره مورن ده تنگچلو سرک خانه بردیشون. گپای خوب میگی کاکایی. مگر یک گپ هست خو؟ میگه که بنی آدم اعضای یکدیگرن که در آفرینش یک گوهرن. چو عضوی به درد آورن روزگار، دیگر عضوها را نماند قرار. امی مثلا اگه ما دیگه کارم که هیچ نتنم، امی مثلا امی کسایی که امزی منطقه رفته در خارج از کشور، باید امزی مردم باید از شما بفته، نه؟ با دیدن از شما یک کمک دلش درد بیه که والله مردم از ما ده چی رقم حقارت زندگی نه. یک مسئله. باز دوم دیگه هم بیننده از من که زیاد شنه، یک سابسکرایب شنه، خو یک چند قران که از جیب شرکت ده جیب از ما چیز کار میشه؟ بسیار خوب میشه. اون ما اینمیر گفتم. آفرین. اینمیر میگم. دیگه او که بخواه کسایی که کمک کنه، بلده ازی بچه ها سرنوشت جور کنه، او ده مردم خودش مربوط میشه که از اینجا رفته. مثلا کسایی که از اینجا ده خارج رفته، دل شی بلده مردم بسیزه. دیگه ای اوتر نیه که مثلا ما از طرف کدام مؤسسه باشیم. ما اونموتر مونم که یگان یک پل ارتباط بین شما، بین از وام شما، اره، که باز او سابسکرایب ما زیاد شد، اره، باز یگان 4 قران ده جیب از ما بره، چیز کار میشه؟ اره. ما اینال برارم ده خارج، خدا ورسته. اره. برارم ده خارج، ما از گشنگی ده میگو دانه شلغم رو بیا پردیخ نم، اون دیروز ده سرک دید کنی سبه رستن تا. نه، دیروز کار شمو ر شو کدم دیگه، واقعا کار شم خیلی سنگین بود دیگه. فقط کارا خو جور کو برو دیگه. جور خست به حال خود خسته. زنده باشین، بخیر باشین. اینمی بچه‌ها که تو میگی بلدش معلم بگیریم، نه؟ اره. ما کلوش خریده بیتنی. این اول همی پیسه نیه که بلده زیا معلم بگیری، دویم دیگه یار هم بو می‌خوای یک رقم تربیت کنی که همی سنگا را کار کنه. اره. یار خوب قدید بیدی، بلش خوب بدنی دوغ تروش بگو چی که خوب پر انرژیش نه. اره. دیگه در مقابل امزی سنگا مقاومت داشته شه. خو. درس بخوانه یا از راه خو مره، این منطقه کلگی لاخ شده موره. اره. هر شیر باید صاحب امزو جنگل خو شونه. اره، اره. خارج رفته وا چیز کار داره، وا چی به درد از مو مخره؟ ای درس بخوانه من از این موره از این منطقه، به درد از این منطقه نمخوره. منطقه لاغ میشه. اره. منطقه لاغ میشه. اره، اونجا برو گردین اکره خوب است، کار کنه، گو قران رحیم کس که بهتر بود. در این فکرها نباشی که یار تو بگی درس بخوانه، تحصیل کنه. نه بابا، مو منطقه خو لاغ نمی‌کنی. خو، صحیح. باید تربیت کنی که امی منطقه را آباد کنه، خوندی کنه. اره. اگه نه سنگا را کی کنده می‌تونه یار که درس بخوانه و یا دست نازک میشه. نه، او گپ تو خو صحیحه، خو گپ تو صحیحه. خو ایتر استه که مثلا بدون درس هم نمیشه، به خاطر ازی امی مو شما خو کلگی پیرو دین اسلامیه. اره. پیغمبر گرامی اسلام گفته اطلب العلم ولو بالصین، پشت علم برین ولو که در چین باشه، نه؟ خو ای گپ را او بی دلیل نگفته. باز امروز که ما شما فکر کنیم حتما همی کار کده بشیم تا آخر ای سنگا نمونه. ای سنگا کم کم چی میشه دیگه، اینا نیاز از دست، کار دست بور میشه، نفوس زیاد میشه، نیاز به بیل تکنولوژی چیزا پیدا نه. باید بچه ها درس بخونه. این به طور واقع دیگه که درس باید بخونه، تلاش کنه دیگه. ای خو ما همیته یک مطرح کردم دیگه. نام اگه شما که بلده کسایی که از منطقه اسکلگون شما یا از دیگه جایا. وای بیلت نمیشه بنده خدا. خب. باید قد کلین کار شنه. خب. اره. خب، بخیر باشین، زنده باشین، تشکر. نام مبارک است چیز خیلی بود؟ نام از ما سلمان علی است. سلمان علی، ها. دیگه کدام کسای دیگه گفتنی داره که نداره؟ خب، بیشت ما از ای طرف بگیرم که همی طرفایی که ده این طرف این نفرا اینا محروم نمنه. خوب همی ده ویدیو بیا. اگان کس که سیل کنه چهره زیارم بینگرنه، نه؟ اره. خب کاکای، خوب درد دلا کردی دیگه، دمت گرم. خدا راستی میگم. نه، گپ تو صحیحه. پیسه نیه. اره، اره، نه، گپ تر ما قبول دارم 100%. این کارا در تمام مناطق های ما شما همی رقم است دیگه. دو دفعه همزی چیزا، ای تو یک دانه موبایل را دمبور گرفته، چیزی مردم دوربینای آورده که نقصی. اره. ما بلدش میره در آوبند می‌زنم، ما بلدش. خب. رفته کارای خود خو جور کده دیگه، گل کده. دیگه بند ما بند نزده. باز زنده باشی، بخیر باشی دیگه. بخیر باشی، تشکر، سلامت باشی دیگه. خدا تو رو نگاه کنه. ما همیشه بلده تو دعا درم. الهی آمین. از بیننده های گل تشکرینم دیگه. خب، نه، او اگر رفت کسایی که از منطقه خودگنج بلده شم کمک کنه، او باز او حتما ما یک پل ارتباط بین شما میشیم دیگه. او دیگه چیزی خاصی نیه. خب، زنده باشی، بخیر باشی دیگه. از بیننده گل تشکرینم. امیدوارم که این ویدیوهای از مر لایک کنید، همی کانال سابسکرایب. یک جهان تشکر دیگه. بخیر باشین، سلامت.